رايمو تمرة قوري كن جمرو فلما نزل شد زلونا مرة قوري كلالمو كلاتنا منتان كن كتاتبو كساب حزي زنورنا عزانحيت عدما تغيش بوتام كساب زحزبو زي ما تاتقال لي كلاسيكالنا زوتنا ظنينا كابزو قصدينا ذكرى سماعتات كنا كايدنا كازينو لسلس طعم زخنا زي ما حدش نزمة دبس تدالو الله بشنا فوت جاكا قربي كاو قدمي كنا قربينا ملختي سدراك اللون نايو ملختي كابدكي سو جنرال أوران كوارتر نستي بليان كقربينو كاو قزيلو نايكو رقاشا اشمع والليهم استغرب حشتي كوريسون بدفتي حلفلنا يوم أو حدا قد ميقول لنا يوم سو تقدر لاي جنرال أورا كوارتر بأندبت متعبيتم مقادلتم أو حانتم كلتن دائما كما يقول لازي خاون زولون ناقاش كلونا يوم كاو قصيلو حاسير سنة داو فيلمي استدالولو قربيو مودا تخابي ناي موداتا قال جيغنا بزبل ارستي استدالو ولو تصحف تناي موداتا قال جيغنا انت يزبل بغاشا اخفيتنا كنن بوينا كاوها موداتا خبابي تينتا صحف كنا نبب زغال علنا غاشا ملختي احليفو كلنا سنسرع الدواف اورينا مزمور زي ندي وغبو بحضر كنزمرينا نقول ملو سنة مشت كل يغل مرة دورنا كلنا جبان بسماعتنا المذكر كارزلنا يحرف قلبل قبل حتى كبر تدرالي غزاي ولد أرجاي كبرات سدرا بيتن بيت سجن كبرات متعبيتن مقادلتن نايمة كلب صوتن كبرات حلف تودهم منفستن كبرات جنرالات مقنناتنا كبرات شاف بالحي كل مداي كالسي تقادلتنا كبرات أدمس تقبر لكم أجايش كبراتن كبران زي كتما يحمد زخري مسواتي تقدالاي جنرال أبرا ولد مريم كوارتر مكنيات بمقبر أبزي أب كتما مغلا أب هوتيل نورزر ستار زكايت زلو زخري يمو أدمنا خيركم وقعد دحن مصاكم بمال بسن مدانويت كوميتي وقعد دحن مصاكم إلى ويانا إسلام تايغرب كبرتي عبلنا أسرع أبزي مل بركحسن أدمن السنتو چنچن شاتات مفلام برتهاو قلسي وصعاتر شتحار ند مولعو زبسلو درفتات قلي كسب مع جميرون اتهم درفتات قلي قواسد ما يزور دعن سيد زهريا اوالد حنطو زراروان متحزت حنا ندتات حرستوت اب مأتوت حرشا ازمارو اورياتن دامشتاتاتن زدرف اللؤوان سلازنبرا كوارترون نتوم أوانو زوجو درفتات بأزلو تراي زي كونس بلبون أدميسو تحستات توم درفتات سبو فك فيهم أعصم تسرسيرهم أو دمو تواهيدهم أملا أكلاتو كم سعر رمادي
أصفح في حمات أتيهم بتحيزهم ون مقدالو أكاريرمو لبنا بركات تجراي أشوفيتهم طفوا من مقدال جيرمو أتوم جوجو شغرهم كنت أزسريهم استقاس عسى أن شرح مسجن بالز جمرهم عسى تزمسل مع أنتم عدك خلينو برد شخع عبينهم عم تبتمية صامة قري هارون صحي صامة تمية دخان من قلتها عن استوساق على جزءهم قدما لعلى حسين صنع زي فركش حبن ونن منهم تقاللتي بعين ريهم نفس بقريبهم على ما ودهم تسرسوريهم بكل مدى يسبرنا تقاللتي أزيت ماريخو بعد بروها أمره خينو أما أدت مرتو كان تنبرة نهو واحد بدي كبوريا ورز فلتا تقاللت مسرع يمو وده صباحه بزحمة مقدال ترايكو ينحسبو مقدال أدنيو كقادل عريفو من تحرمنا توسعات هزبتات عاوز قبر هزبه وقال سيجاو كبركت علوية زطاط حلو تاريخه وعدل كاستماقر هربتو جفون هنا كقادل وسينو كقادل وسينو دما دفعتو للدربيو ميدا وريدنا مسرع قل تقراي تزنبيرو كوارتر بقى من تحرمنا توسعات هزبتات عاوز قبر مريض برتا وقال سي عصباتات مقدال تساوينو تقادل يكخون بزيت بزاي بصوت كبهدن كبلن تاكساب مسواتي كابلستان تقادلاي زي تفله محتم حقين يا بقري علامان محل سقا بصوت كمحل عدل مقدال حرياتو تقاديلو بمقدال فنان تسمعوه عم مسرع قال لي مسفتواتنا يمتقل بصوتو تسليحو لدل كله زحب سني كبريوت مقدالي بيزا وسوء حفاش علمي وفوئيوت ضيح دمي زبلت عستو زلو درف قال لك درفة تعدلو عدل ديزولكم من مقدالس عدل وعدل نزقادل دا عدلو مقدال مريريو قعقل تم تسكينكا أبراحك كساب زربرك نبوي حبعزو ما يبفنجال دمائل كاتستي نسوون تترغيبو بتبيس تحلقة خودي معقس انت فانا اختب انا تقرطم نسوهم تترخيبو امو من البات نقول زي باص حكاي خون دما نقدم نعخا سقام صوت نعخي ناتوا حلقة بصايا حاليتك تمسكرلو عين تسلم حريمو وان شوكيرن بربرك استاذ مسلا دك اصل علم جزه رفلو هيوت من البات من قد انت تعيمو او بعزو بعد اصادره زي سرع برتات العلم حقوقها قويتو أبراح كامست جنبر كان ناتلاتما عقبت وصيخة مليسكا لبخا زهر يركساب زبل كل تورد عقبت له حقوقها زختكت كل له برك خازر متت تباهي لكو بلسان قال لك دريف له عقبت وصيخة كل مسورد كادما أقوان دون زبو عزو بركس أعين تخار أقوان مرأي زهركين سفح نوبيح قلبلي سبيكا مو تشردو بزي عرفتي بركز ور معلتات على حليف ون أوارح تقع إسكاك بالصحة وزد الله بوتا مستبزحة بوتا خحسكا تنفس كيبلكا دفعها مقعد تجمر مو أمنكو صلاة أنت مزيو قبل عدة كل قص قلقل مسعر في حيل صلاة كنا تقدم كاب بحر مقدال بناي سكر من كاج اللي في كام مقدال مالت زيو سلازغنا دما مقدال بقالات كاب زقلز بالعلي مرير نمريرون عربة خير قنا مقدال عبلقلق عدبو رحق حساباينتو بخيدو بزباونتو تلويسو بسمعات تقاقيرو كارمحما حيبز بسلا بمتكلاونس تحنسان تقادا لاي قنا نتعرب صوارنتو سلازو معرو مقدال تقادا لاي معارو ولا لا صادينا كوارترون نتكاو عرز مرر مقدال كم بصوتو أمعيرو أطاعيمو أستمغيرو أم مقدال كل ريو كل حليفو فتوات بصوتو حدري حدرا عواتنا حفاش النابلو كاوبونو انتفليو أبستفلالو معرفات قالسي كبت فتناتات حدقاتات قالسي كم قوبون تقترو مو ودب بهزباو قالسي زوغانو بوتو تبكرو ميلافتات حساقمات حدش تشبيلا بحدش ونن تقسقس كم بصوتو تحقويسو عش النابلو تقاديلو نابسك عوات بزيحو تخاف على عوات كخون كابوسو الترمز ترفو بصوت تريفو قنا نابتوز قدام بصوت السعيوس بأكل كابز فلينا نو حدا عمتو بتكاوكو عز أنعت أنكار منفسو قنا
ዘለዓለም ምስ ህዝቡን ውድቡን ጾትን እዩ ምክንያቱም ምግዳል የላል እምበር ስለዘየጻግብ ብዙሓት ጀጋኑ ኣብ ዝተፈላለዩ ምዕራፋት ቃልሲ ሓሊፎም እዮም ብዙሓት ድማ ፍርቂ ኣካሎም ትሕቲ መሬት ቀቢሮም ባህሪ ምግዳል ከምኡ ስለ ዝኾነ ግና ተጋዳላይ እዩ ስውእ እምበር ዕላማ ምግዳል ተጋዳላይን ቀጻላይ ጅግና ይነብርን ታሪኹ ዝውረስ ኣብ ልዕሊ መቃብሩ ሰንደቕ ኮይኑ ባንዴራ ሕድር እናንበልበለ ወለደታት ይቀባበልዎ ይወራረስዎ ይቀጽልካ ዘለዓለሞ ዝኽሪ ጀጋኑ ስዋዕትና ክብረት ያብለይ ሕዚ ብመሰረት መርሃ ግብርና ኣሸናፊ ወዲ ጫካ ነዚ ኩነት ኣመልኪቱ ዝደረሶ ሓደ ዜማ ኣሎ እሱ ሰሚዕና ክንምለስ ኢና ከኣልዮ ዓደይ እቲ ድቕድቕ ጸላም ናብ ብርሃን ዘሳግር ትንጎ ሓድነትና መመሊሱ ይኸረር ከኣልዮ ዓደይ ልብኺ ከይሻቐል ኣሸናፊ ጫካ ከመይ ኣሎ اشتري تسمع تيس بريتا كمان يقول رأيتم أبوسات سبني عسى جبالنا رأيتم نبامات سبني بليسكا مركبيو كحسا جغالو ግርማይ ብሉን ሰላም ብዘይ ከዋኽብቲ ከእኸው ዘይደምቕ ብዘይ ጸላም ለይቲ መይዳ ይኮንን ህይወት ጉዕዞ ላዕልን ታሕትን ዝፈራረቐሉ ሓጎስ ሓዘን ግርማይ ብሉን ሰላም ብዘይ ከዋኽብቲ ከእኸው ዘይደምቕ ብዘይ ጸላም ለይቲ መይዳ ይኮንን ህይወት ጉዕዞ ላዕልን ታሕትን ዝፈራረቐሉ ሓጎስን ሓዘን كأليو ماما كأليو أنا فندانو كأليو عدلي كأليو كأليو نبرهان زساقر تنبو حدنتنا ممارسو يقار كأليو عدي لبخي شعر تنوكر سخي كندي تدقق سلام نبرهان زساقر تنبو حدنتنا تنوكر سخي كندي سكوانا بيكفر كويني كاو حمد حلفو ياو جغاني
ሕያው ታሪኽ እዩ ከምቶም ዝሓለፉ ክብርን መጎሶን ናቶም በጃ ህዝቢ ዝተሰውዩ ብህይወት ዘሎ ኩሉ ይኹነለይ ክብል ይፈቶም እቲ ናትኩም ቃልሲ እቲ ናትኩም ላዕልን ታሕትን እዩ ኣካል ጉዱእ እውን መሰል ረኺቡስ መሰሉ ክኽብር ዝኸኣለ እሞ ስለዚ ደጊመ ንሰውዓትናን ንብህይወት ዘለኹም ጀጋንናን ልዕል ክብሪ ኣለኒ ሌላይ ብርካ ሓፂን بصدفتات انبا بشطير برمي بحلال تبارع بزيسبر عظمي بدرع تتانكي بنفار السماء برور برق وسيد كاقلمي سبارة تبتصيك تلابس كاقلي صبون وقن كاتسلم كتعلم برهان كتبسر تخولك برهان كتبسر تشفن كخولي بتاي كوارتر بركلي تورار النبرين علامة متكل سباري زماني فانا متاخا تلامي باغا لدحي زيت بلو تروق حدقا جبناي برك حاتين زي بطس محلقا مواعي زنبر كور جبننتك حلفو ودمخا حلفو وبسلكا حلفو تسوق ميزانا وفتحي كتوكل نزبيك قلب صوت بريسكا تقلل تعبو كوارتر انت جبنا بعد كرر حموت نايت راسي فلفل بهم رب المعات عند بهيرسي بناي سلام مرأيات سلم افريقاوي زلبس كاقيا ناتكا بالحطبه ناتكا كل نجر اينا يقدفا اينا يكنجر جبنا بحرية تاركا قدحنا زي ودا وليل زي ودل لناشا زمنا جبنا أبو سلام زي تقرب كفا علم ززار بين مستنكر كيفا زي هسس كالو ورقاوي تاركا أجنة خوارتري مع زمون يبكا بلمعات أبروش من عريس صنوب عالكيدان مرقز إخال معات أصبخان مرحان أنت جبناي أنبسان دخا ليلا يبرك حتين يغني أنت جيتان تشوف الساعة ما نختي سدرا تخلفه بخبرنا مدرخ أدب بمجمرة نزي أرمي أخبيركم أوزي زمز أخو المهاجاش مشان بلوغ سدرا بيت كم مسكني فوتو بتعمي يغني لنا أخبيركم سلازم أخو كاب أنا مسوعة جميلكم كتاب حزم على تيو لا تصدرها بستفعل من قدي كاب مصنعنا جميلكم بستفعل عليه بأكل بسبكي قلقلهم كافتي مسوعة جميلو زقامركم لنا تقافات بتعاملنا مسجد يغني لنا حول فوتو صدرا وكلا بمقتال زي ناي قدامي عمت زفري زقبرنا اللوانا مكنيات تايو كوارتر ناي صدرا كونا كوارتر ناي حزبيو كوارتر لأنت حزبي لوتيو كوارتر علامه تمهيرو يمبرست أتو زحشنا راح نبر زود علامة نيرو من الباش بأي قلت كتقدمي هولي خون من معرفة سلازل لو دحر وصلنا أرتمرت بتعامي لتمرت زناورو فقري وتعامي فدوه سلازي تمهيرو ني عدو بتأكم قد كانوا زي يقول بنتات سلازناورا تسرعات تمهيركا زحشنا راح نفتنبر زتوانم سلازناورا لتكزي ترمزناورا شعور ያው ንሱውን ዘመወት እዚኣ ንህዝቢ የሎ ከወፍ ወፅዩ ምእንቲ ህዝቢ እውን ታሪክ ሰሪሑ ክሳብታ ዕለተ መስዋዕቱ እውን ንህዝቢ ዝብል ብፍላይ ኳርተር ፍሉይ ዝገብሮ ክሳብ እዛ ለማዓንቲ ማለት ክሳብታ ዕለተ መስዋዕቱ ብዘይካ ናይ ወራር ሻዕብያ ኣብ ትግራይ ተመድቦ ንህዝቢ ትግራይ ብፍሉይ ማለት እዩ
ክሰርሖ ዝነበረ ስራሕ መዓዘ ዝሰርሕ ኢሉ ዝውንጥየሉ ዝነበረ እዋን እዩ ነይሩ ማለት እዩ። ድሕሪ ጡረታ ድምፅኡ እዛ ዝምነያ ዝነበረ ረኽበያ ኢሉ ብዙሓት ዝሓሰቦም ትልምታት ነይሮሞ ብዙሓት ከሳምዖም ሓሲቡ ዝነበረ ኣብ ወረቐት ዝሰረፉ ትልምታት ነይሮሞ። ስለዚ ንሱ ከየሳምዐ ያው ሓሊፉሎ ምሕላፉ ግን ኣሽሓት ኳርተራት ፈጢሩ ስለ ዘሎ ናቱ ዝተሰብአሉ ዕላማ ሒዙ ዓተይሩ ክቅፅል ዝኽእል ወለዶ ስለ ዘሎ ንሕና እውን ከም ስድራ ተንሱ ዝሓለፈሉ ዕላማ ሸትኡ ንክወቅዕ ክሳዕ መጨረሻ ንሕና እውን ናቱ ዕላማ ሒዝና ክንቅፅል ኢና ማለት እዩ። ስለዚ ኳርተር ያው ኩልና ብጅግንነቱ ንፈልጦ፣ ኩልና ብቆራፅነቱ ንፈልጦ፣ ብተባዕነቱ ንፈልጦ። ከም ስድራ ከዓ ኳርተር ስድርኡ ፍሉይ መምህር ሓላይ ኩሉ ስድራ ተማሂሩ ኣብታ ዝተምሃረላ ዓውዲ ብሉፅ ውፅኢት ክህልዎ ዝምዕድ ዝመክር እንተፈይዱ እውን ዝድግፍ ሓው ነይሩ። ምስ ኳርተር ወግዒ ምስ ኳርተር ዕላል ኣብታ ንእሽተይ ግዜ ብጣዕሚ ምቁር ዘይስልቹ ነይሩ። ስለዚ ከም ስድራ ዓብይ ንምክሐሉ ንሕበነሉ ንኸርዐሉ ሓው ስኢድና ስለዚ ሓዘና እውን ወሰን ኣይነበረን። ግን ኳርተር ናይ በይንና ናይ ስድራ ኣይነበረን ናይ ህዝቢ እዩ ነይሩ። ስለዚ እቲ ናቶ ዝነበረ ጅግንነትን እቲ ናቶ ዝነበረ ተባዕነትን ፅንዓትን ንሕና እውን ወሪስና ያው ሳላ ናታትኩምን ናይ ህዝቢ ትግራይን ሞራልን ሓቦን ንሕና እውን ሓቦ ሰሪዕና ኣለና እሞ ሕዚ እውን ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኮይና ናቱ ዕላማ ክነቐፅል ኢና ዝብል መልእኽቲ እየ ክሕልፍ ዝደሊ ይቀኒየና ይቀኒየልና ዝና ነመስግን ተጋዳላይ ስሙ ጀነራል ኣብርሃ ኳርተር ኣብ መስርዕ ገሊ 17 ዓመት እንተዋግእ ኩናት እንትመርሕ ከም ሓዊ ዘባልዑ ቃላት እናወረረ ፀላኢ ዘርዕድ ዝነበረ እዩ። ኣብዚ እዋን ኩነታት ድማ ዕድል ረኺቡ ኣብ ትግራይ ቁሩብ ፃንሒት ምስ ገበረ ኣብዚ ሕዚ እዋን ዝኾነ ይኹን ሓይሊ ጫፍ ትግራይ ክተክፍ ኣይኽእልን ዝብል ትሕዝቶ ዘለዎ ዘረብኡ ኩልሻብ መስታወሶ ኢና። ዓመይ ኣብ ስነ ስርዓት ገብሪ ድማ ጓሉ ብድምፂ ልኢኻ ዝነበረ ቀባራይ ህዝቢ ኣዝዩ ዘንብዐ ነይሩ። ምክንያቱ ተቃላታ ብጣዕሚ ሓቦ ወነ ጓል መን ምዃና ብድምፂ ተለልዮ ሓቦ ዝተመልኦ ፅንዓት ዝተመልኦ ንህዝቢ ትግራይ ልኢኻ እያ። ሕዚ ድማ ኣብ ቀዳማይ ዓመቱ ብድምፂ ልኢኻ ኣሎ እሞ ብኩሩ ጓል እያ ግን ድማ ጓል 15 ዓመት እያ። ተጋዳላይ ቅድሚ ኩሉ ንህዝቡን ዓዱን ውድቡን ምዃኑ መርአይ ምስትያት እዩ። ኳርተር እሞ ጓል 15 ዓመት እያ ብኩሩ ጓሉ። ስለዚ ንሳ ንኣሕዋታ ወኪላ ዝሕለፈቶ መልእኽቲ ክንሰምዕ ኢና። ስሜ ብሌን አብርሃ ይባላል። የጀግና ታጋይ ጄኔራል አብርሃ የመጀመሪያ ልጅ ነኝ። የአባቴን አንደኛ መታሰቢያ ዓመት ለማክበር ስለተገኛችሁ በእኔና በቤተሰቦቼ ስም እናመሰግናለን። የዛሬ 1 ዓመት ኢትዮጵያ መተኪያ የሌለውን ትልቅ ጀግናዋን ተሰናበተች። እኛ ደግሞ በትልቁ የቤታችንን ጀርባ አጥንት አባታችንን ሁሉ ነገራችንን አጣን። ይሄ ዓመት ለእኛ የፈተና ዓመት ነበር፣ ግን በእግዚአብሔር ጥበብ ሁሉም እያለፈ ነው። እኛም የአባታችንን ቃል ጠብቀን ትምህርታችንን እየተከታተልን ነው። አባቴ ሁሌ ያለ ፈተናና ችግር ማሸነፍ የለም ይል ነበር እና ሁሉም ነገር ለምክንያት ነው ብለን እየበረታን ነው።
በዚህ አጋጣሚ ደግሞ ከጎናችን እና በስልክ ለምታጽናኑን በሙሉ በእኔና በቤተሰቦቼ ስም ከልብ እናመሰግናለን። የአባታችንን ጀግንነት እንቀጥላለን። አመሰግናለሁ። መልእክቲ ክሕልፍልና ናብ መድረክ ዝፀውዕ ካብቶም መምሃር ፅንዓትን ጅግንነትን ወነን ዝኾኑ ኣያታትናን ኣሕትናን ኣሕዋትናን ሓደ ዝኾነ ክቡር ተጋዳላይ ኣባይ ፀሃየ ብክብሪ ናብ መድረክ ኣድም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ብሎ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ብሎ ዘለኹም ተጋደልቲ ዝኸበርኩም ቅድማት ተጋይስ ፈተውትን አድናቆትን መቃልስን እዚ ዕለት እዚ ጀነራል ራሳትን ንምትካር ኣብዚ ብምርካብኩም ኣነ እውን ከመስግን ይደሊ قم جانا نذكر جانا حد شو لنا كفتم جانا همها شاء ذكر الله حدرام عملنا النتام قصرنا كما عملوا زبالة أنا بعلو حد تعرفون كسرة إنه مقبار يتم بيتسوون مثل أنا زبالة أنا صبرت أنا مقباري بملؤ قلبون بملؤ كل وصلنا في أخسار حقيره كسر أخذوا كبير السنة المسلمون زبادة لزنا ورئيس أفتامة جرشة هود أفتامة جرشة كذي حسبهم كمرون تلو بحدا يرنا بتقامي جميلو سبورت تصرح الحالة جرم تصرح كده خمو جميلو عن ثلاثة حقيقي حتى من خبر بارك الله ونقد حفظت توصلنا كذي وسلو عارفين تزد ترات النجارات أبيزلون عيدر حكيمنا الدكتور يعززو جلهم سنة يجيب حالوت ترى باريوم ملكتات مسرائيل أي خون كم تفقد عزيزينا أن تبتز لنا إلهم أعلم على الخوان كم سؤال قبلتهم شعب السنة كلنا قبلتنا من الخوان كم تبينا قبل منزل سوني فلت أنهم نيمس كده يقولون أن تفرد سلزي تخالف حزون برتعو سدا جنانا بحر بارتر حزون أو قلنا سدا نحن كلنا فتوتن من نوتن أمسكن نابو كنسك مو تم أبدل النظام كقدالات مثلا أبرا بحوار سلزة عالية كمان يرو كنا تتعاويهم أبيت مرتي كمان يرو زون تبصرنا كمان كقدالاي إساق أبرا جبنا أذان كورتر أب مصر قدالسي كمان يرو صنعاتهم وفريناتهم كجلسنا كمان جنرال مكونن تقدرلاي بران نجاش بنا يقلي سابه بدمجن السوان كمان يرد صنعات كمان يرد زوال نتاو قلي كجلسنا تقدرلاي جنرال تتصور له ودوردون كمان يرد صنعاته كمان يرد فيناتو كجلسنا لازم نزوم كسجركم السوق قصليهم سنة إنسان يتكلم عليه. وتدروا بحمر حد يكون بس كل بوليتيكا بس تكون نفتي أكثر سجمات
ኮይኑ መፍትሒ ንምሃውን ዓብዪ ፃዕርታት ዝገብር ዝነበረ ዓብዪ ሓወና ማለት እዩ መቃድስትና ሓወና ብፃይና ያው ስኢና ብጣዕሚ ንሓዝን ግን ድማ ከምቲ ዝተባሃለ ክሻዕ ዘለና ትናንት ኣሰርሒዝካ ክሻዕ መጨረሻ መፀጋፊ ዝሓትት ኢለ እዩ ዝሓትት ክብረት ይሃበልና ከምቶም ካልኦት ጀጋኑና ናይ ኳርተር ባህርያት እውን ናይ ውግእ ወፊነታት እውን ሓደ ሰብ ማህረር ዘለዎ ኢለ እየ ዝወስድ ስለተሰብኡ ናታቶም ታሪክ ይቕፅልን ጀግንነት ወረደ ይቕፅልን ዘሎ እቲ ታሪክ እዩ ዝቕፅል እቲ ታሪክ ግን ክንመሃረሉ ኣለና ኢለ ስለዝሓስብ ከምኡን ስለዝኾነ ካብቶም ካልኦት ስዋኣትና ጀግንነቶም እናዘከርና ነቲ ኣርኣያነቶም እናተባሃልና ንኸደሉ ካብዚኦም እውን ክንመሃር ኣለና እና በዚ ዕለት እዚ ንኳርተር ክንዝክሮ እንተለና ካብቶም ብጣዕሚ ጀጋኑና ካብቶም ዓበይቲ ታሪካት ሰሪሖም ዝሓለፉ ጀጋኑና ካብ ጫፍ ናብ ጫፍ ንምግላፅ ኣብ ዝሓፀረ ግዜ ስለዘይከኣል ጅግንነቱ ግን በዚ ዝገለፅኮ መልክዕ ገልፆ ስነ መስዋዕቲ የርእየካ ኩሉ ሰብ ታሪክ ብጣዕሚ ብዙሕ እዩ ኣጋጣሚ ኮይኑ ብዛዕባ ኳርተር ንዛረብ ስለ ዘለና ኢና ብዛዕባ ኳርተር ንዛረብ ዘለና ሞዴል ናይዞም ሰማዕታት ጌርና ኢና ክነሕስቦ ዘለና ናይ ዓመቱ ክነኽብር ከለና እውን ናይ ካልኦት ከምዚ ዓይነት ዕድል ዘይረኸቡ ሰማዕታትና ዓመቱ ምዃኑ እውን እናዘከርና ኢና ክነኽብሮ ዘለና መሲሉ ዝስምዐኒ በዚኣ ገልፆ ንኳርተር የእኒለይ ኣብ ሕድሕድ ስሩእና ክንዝክር ከለና ዝሓለፈ ይኹን ዝቐፀሉ ኣብ ሕድሕድ ስሩእ ክንዝክር ከለና ኣብ ድሕሪኡ ብዙሓት ኣሽማቶም ምግላፅ ዘይከኣል ዓሰርተታት ኣሽሓት ሰዋዕትን ኣካል ጉድኣት ከም ዘለውና ኩሉ ሰብ ኣብ ኑሮና ክንፈልዮ ከም ዘይብልና እዩ ኣልየኒ ብፍሉይ ክሳዕታት ስውዕላ ኩሉ ግዜ ቀልቡ ኩሉ ግዜ ኣእምርኡ ዝተቃለስናሉ ዕላማን ናይ ህዝቢ ትግራይ ለውጢ ናበይ ይኸደሉ ኢሉ ካብኡ ምርኡ ፈልዩ ዘይፈልጥ ሓሳብ እዩ ስለዚ ምሳለና እዩ ንኩላትና ከም ሓደ መራሒ ኮይኑ ምሳሌ ኮይኑና እዩ ንቐፃሊ ትውልድ ድማ ናይ ኳርተር ናይ ጅግንነት መንነት ሓደ ዓብዪ ካብቶም ኣብ ዝሓለፉ ግዜታት ናይ ዝሓለፉ ናይ ወለድና ታሪክ ንህዝቢ ትግራይ ኣስኒቆሞም ከይዶም እንብሎም ፍሉጣት ተጋሩ ሓደ ሰብ እዩ ኳርተር ናይ ኳርተር ኣሰር ክትከተል ኩሉ ትግራዋይ በዚ ስምዒት ዘይከነጥ ድማ ናተይ ድሌት እዩ معكم ሓደ እዋን ጅግና ወዲ መድህን ብዛዕባ ውዕለታት ክዛረብ ከሎ ናብ 69 ዓመተ ምህረታት ዘፅብሕ ይመስለኒ ኣብ ተከዘ ማዕዶ ተከዘ ዝተገበረ ከቢድ ውግእ ምስ ኢዱ ማይ ተከዘ እናወሓጀ እናሃለወ ማዕዶ ነይሩ ትውግእ ኣዝዩ ከቢድ ነይሩ ግን ድማ ኣብቲ እዋን ብሰንኪ ማይ ፅምኢ ተቀዳዳይ ሽንት ሰትዩ ትኩነታት ከም ዝሰገሮን ከምኡውን ኣብ ዓብዪ ዓዲ ሙሴ ባዕሉ ዝመርሖ ኦፕሬሽን ከም ዝተገበረ እቲ ኦፕሬሽንስ ናይ ክንደይ ደቂቃ ነይሩ ይኸውን ናይ 5 ደቂቃ ናይ 10 ደቂቃ ናይ 3 ደቂቃ ገና ድማ ዕድመ ይሃብኩም እምበር ክትንትንልና ተኾኑ ክንወርሶ ንኸውን ንሕና እውን ክብሪ ሃበልና ዝህልወና መርሃ ግብሪ ጥዋፍ ከየብራና ይንኸይድን ጥዋፍ ክነብረ ኢና ኩላና ጣዕንቶ ዝበልክዋ ድማ ናይ መወዳእታ ቃል ጅግና ዝብል ኣርእስቲ ዘለዎ እንታይ እዩ እቲ ቃል ብድሕሪ እውን አንደበት እቲ ጅግና ልሳኑ ክዛረብ ይከኣለን ሰለስተ ናይ መወዳእታ ቃል እንታይ እያ ትብል ምክንያቱ ጀጋንና ክሓልፉ ከለዉ በዓል ሙሴ ኣጆኹም እናበሉ ሓሊፎም እዮም በዓል ወዲ ቀፀላ ሕድሪ ሓድራ እናበሉ ሓሊፎም እዮም ስለዚ ጅግና ኳርተር ከ እንታይ ኢሉ ሓሊፉ ይኸውን እንታይ ናይ መወዳእታ ቃሉ ብጋሻ ክነኽፍታ ኢና
ስለዚህ ናብኡ ክንሰግር ኢና ቅድሚኡ ግን ካብዚ ኣዳራሽስ ብዛዕባ ዝጅግና ንእሽተን ግጥሚ ከይበልካ እንትወፂኻ ምግጣም ስለ ዘይትኽእል እሱ ኢልካ ትኸደ ይትኽእል ንዋላ ገጣጢምኩም ትሰምዕዎ ይበል حسم ጭኮና ሱር እናሰደደ ግፍዕን ኣድልዎን ምሒር እናገደደ ሽዑ ነይሩ ጅግና ዕርፊ ጨበት ምስ ኣኸለ ክሳድ ምስ ሰደደ ሓርነት ከምፅእ ሕራነ ወሪሱ ሜዳ ዝወረደ ኣብቲ ፀምፀም በረኻ ፀሓይ ቁሪ ኣሰሓይታ ኣብራኽ ዘነብሩ ጉዕዞ ቀትሪ ለይቲ ካውታ ሓቦ ስንቂ ብጋሽ ምስ ተኣስረት ከብዲ ብሕልክታ ጋዕገል ጠም ተሰኪምካ ጉያ ናብ ዓወት ሸመታ ሓደ ንሽሕ ኣብ ዝግጠመሉ ተሓናነቕ ብዕስለ እናተኸበበ መዳፍዕ ብኤማት ኣብ ቅድሚ ዓይኑ እናዓንበበ ረሽራሽ ነፈርቲ ብሰማይ ኣብ ዝባኑ እናተንዘብዘበ ግን ወይ ከድንግዝ ወይ ከድንብርዝ ወይ ከዕምፅዝ ወይ ከፈተኽ ሸኻለ ፅኒዖ መትከል ይረግዝ ኳርተር ጅግና መዋዕልቲ ጀጋኑ ዘይዕኳት ረመፅ ኣብቲ ህጁም ብሳንጃ ተሓናዘፍ በንቡ ሽርጡ መሊኡ እናደርበየ ጠቢቡ ቅድሚት ይሓልፍ هو تقدلاي من تعلم بدي استغرفه مرأي جبنا دول ولا تزعز زي قدفه كوارتر مخبر قالوا بخبر زحلفه قالوا في عصفه جب صبرو نقول كل زلل زوله صار ما تقدر فروع انت عنقله شرط او كسادو تدينو قمطا سرسا انا مش جنباله عرفت ست مع انطوز النار مسكوله راديو بيلو اما اقرب برس شفاع مسبله سروع قمنا تقاللاي مصنعات توحيد بمعدو زلل تግራይ ጫፋ ዝትንከፈው ኢሉ ዝበለ ሕራን ኦ ከም እሳተ ገሞራ ዳሉና ገንፈለ ናበይ ባበለ ኳርተር ዕባይ ገዲ በዓል መስመር ንሓዊ ብሓዊ መኪቱ ዘስዕር ኣብ ኩናት ቃላሲ ኣባ ስበር መንፈስ ሰዓራይነቱ ዘይድፈር እንትብል ግጥም ጫሞ ገጽ ክምለስለይ ዕሙር ኩናት ጅግንነት ዝወረሰ ዓሰርቶም ቀዳሞት ቅየሎ አቡዕሎ ብዘት ሓውዜን ጽገረዳ ማይ ጸብሪ ኩናት ጽምር በዓስ ሰግረ ሓየት ሙዑት ኣባዳህሪ ዛንተሎ ኣብ ወፍሪ ደልድል ወፍሪ ብሩክ ብደም ዝተኸትበ ህያው ወርቃዊ ታሪክ ዛንተሎ ኣብ ተሓናነቕ ኣክሱም ተረማረም ወፍሪ ጥሙር ቅልጽም ተኸልዑ ዝነብር ቅዩ ወርቃዊ ቀለም ኣሰር ጽንዓተሎ ኣብ ውዕሎታት ወፍሪ ደጀን ኣብ እንካን ሃባን ቦምቢ ወፍርታት ሓውዜን ዳግማይ ሓውዜን ኳርተር ዕባይ ገሊ ቆልዓወየ መሰኻኽር እዮም ሃርበኛታት ወየንቲ ዋጀራ ስረብራ ኳርተር ከመይ ከም ዝነበረት ዛንተሎ ኳርተር ኣብ ወፍሪ ስራም ብቓልሲ ማይጨው ወልድያ ስቡ ብዶም ፈፊቱ ሰነደቕያ ዛንተሎ ኣብ በርቃዊ መጥቃዕቲ ኦፕሬሽን ኣቃዚ ምኩሓት ጀነራላት ደርጊ እንተእትወሎም ሕንዚ ተጋዳላይ ምስ ሓጫውን እንትገጠም ኣብ ጎናጉል ቆቦ ጅግና ፈንጅለ ጊጹ ንብፃይ መንገድ እንትህቦ ውዒሉሊ ኳርተር ብመስዋዕት ብፀቱን ትብል ክምትር ጅግንነትን ህራሄን ተጋዳላይ ዕንቱን ተቕዘርፅር ንብዓት ግን ጠብ በይነበረትን ኣስና ነነፈሱ ንቕድሚት ስድር ኳርተር ርጋድ ጅግንነት ኣሎ በለድ ጉና ደብረ ታወር ኣንበሳ ሶስተኛ እንትወርድ መቓብር አጠፋፋ አጣጥዕ ዘጥፎ መን ይብመን ለዝጉረኛ በሰው ሶስተኛ ጅግና ቃቢጽዎ አፍት ሰሜን ሸዋ አማኸል ማረኛ ተባይሉ ተድረፍ ተባይሉ ተዝመር አለዩ ጅግና ኳርተር ወ በሐርነት አዲስ አበባ ሙሉ ዓወት እንትበሰር ከም ኩሉ ሁሉ ተጋዳላይ ከምበሶል ጥረስ ተረፈን ምስክር ቃሳ 17 ዓመት ጥራይ መዓዝ ኣኺሉ ፀረ ሰላም ሓይልታት ክፀራርግ እውን ምክልሃል ቀፂሉ ተጋዳላይ ኣይናተይን ዝብሎ ህዝቢ ከዓ ስለ ዘይብሉ ሰላም ህዝብታት ክነግስ ዓቃብ ሰላም ኮይኑ ሩዋንዳ ውዒሉ ዋጋ ህዝባውነቱ ሜዳልያ ክብሪ ተበርኪትሉ ጽንዓት ተጋዳላይ ዝወረሰ መከላኸል ሰራዊት ሃገር ኣብ ህንፀቱ ጥበብ ዕሪፍሉ እዩ ኳርተር ድማ ልውላውነት ሃገር ምስ ተደፍረ ከም ነብሪ ነቢሩ ናብ መስዋዕቲ ዳግም ዝወፈረ ኳርተር ስሑል ጅግና በዓልኩም ተስፈ كده مناسي تግራይ ናይ መወዳእታ ቃል ዝጅግና እንታይ ገር ቃል ሕድሪ ክንሪኦ ኢና ክንንብቦ ኢና ብድሕሪኣ ናፍታ መብራህቲ ዋፍ ክንከይድ ኢና ምክንያቱ ዶኩሜንታሪ ፊልም ዝተዳለወት ነይራ ሕፅር ዝበለት ግን ድማ ምስ ዘለና ግዘን ከምኡውን ብዝለዓለ ትኩረትን ጥበብን ተሰኒዱ ቀርብ ስለ ዘለዎ ሕዚ ናፍታ ጥዋፍ ክንከይድና ቅድሚ ናብኣ ግን ካብ መልእኽቲ
ናይ መወዳእታ ኣካል ጅግና ናብኣ ብክብሪ ክነኽፍታ ኢና ነዚኣ ብክብሪ ዝኸፍተልና ተጋዳላይ ጎበዛይ ወልደ ኣረጋይ ነዛ ናይ መወዳእታ ቃል ጅግና ብክብሪ ክኸፍተልና ብክብሪ ዕድም መስዋእተይ ንዓይ ንቡር እዩ ኣብዛ ሰዓት እዚኣ ህዝቢ ትግራይ ኣብ ፀበባ ኣብ ዝኣትወሉ ግዜ ኣብ ጎድኑ ኮይነ እጃመይ ከይፈፀምኩ ዝስዋእ ዘለኹ ኮይኑ ተሰሚዕኒ ኣሎ ናይ መወዳእታ ቃል ጅግና ኳርተር ክልተ ያበልና ግን ኳርተርስ ከመይ ትገልፃ ትኸውን መዋጋእ ተዋጋእ ጥራሕ ዘይኮነስ ብጣዕሚ በስሉ ፖለቲከኛ ነይሩ ከምቲ ዓንተ ውፅኢት ምፅዳር ዝገለፀቶ ማለት እዩ እዚ ሕዚ ኣብ ኢትዮጵያ ኮነ ኩነታት ቅድሚ 3 ዓመታት ኣቢሉ ዋጊዕና ነርና ኢትዮጵያ ኣብ ዝመፅእ ግዜታት እንታይ ከጋጥማ ዝብል ብጣዕሚ ዝጭንቐን ነዚ ኩነታት ተቀዲሙ ዝእምትን ዝነበረ በስሉ ፖለቲከኛ እውን ነይሩ ኳርተር ምናልባሽ የተሰምዐ ንኸውን እዚ ሕዚ ዘጋጥም ኩነታት ተጋጢሙና ምስ ኣጋጠመ እውን ነዚ ንምምካት ከምቲ ዓንተ ውፅእ ኣባይ ዝበሎ ምድላዋት ነይርዎ ሕድላይ እኳ ንኾን ገዲፍና ሓዲፍ ኣሎ ንሃብቲ ሕድሪ ግን ኩላትና ንፍፁም ኢና ክሳዕ መጨረሻ ክሳዕ ዘለና ኳርተር ዝገበሮ ክንገብርና ሕዚ እውን ትማለት ዓወታ ኢና ሕዚ እውን ዳግመ ዓወት ከመረጋገፅ ኢና ኣሜን زلعلنا عمرهم جبنا سماعتنا حبر جبنا أين عبرهم كما قلنا